اے ناظرین، ڈھیڑی مہر روڈ پنج پیر بادشاہ جی دا میلہ ہونا، اتھا بچے اس ٹائم تک ریڑے ہیں سارے۔ اتھا ناظرین میلہ ہونا ہے بیٹھک پنج پیر بادشاہ نا۔ اتھا بچے تکی نکے نہانے پے۔ اتھا ناظرین مٹی پٹی کے بندے گھر کھڑنے، پڑھائی کرنے منیاں۔ اتھا نکے نکے بچے ناظرین 2، 2، 3، 3، 4، 4 سال نے نہائی رہے، تکی رہے ہو۔ ایک اس نے پر بھی دفعہ لگا ہے کہ بندے نہائی نہیں سکن ڈیم۔ لیکن پھر لوک آخنے آں کہ ایس ایچ او جیہڑے ہونے آں، او نگرانی نہیں کرنے۔ لیکن میں سوچنا اس گلے کی کہ ایس ایچ او کوئی جادو چھڑی رکھی ہے کول، اس کی پتہ لگسی کہ نہانے یا نہیں نہانے، انہاں نے ماں باپ انہیں کی کی نہیں پابند کری دے۔ تے ادھر ناظرین تکی سکنے آں، پارلی سائیڈ نہانے آں، ادھر نکے نکے تک نہانے بچے۔ اور ناظرین پارلی سائیڈ بھی کچھ بچے کھلتے ہیں موٹر سائیکلاں کول۔ لیکن ناظرین سوچنے مقام ہے، جس ٹائم بچے مرنے آں، اتھا ڈیم وچ ڈبی کے پھر آنے آں کہ ایک حادثہ سی۔ جانی بجھی کے ناظرین چھوٹے چھوٹے بچے تکو نے ڈیم اپر نہانے میں آں۔ اتھوں ناظرین مٹی پٹی کے لوک کھدائی کری کے گھر مٹی کھڑنے، پڑھائی کرنے گیا پچھے۔ اتھے کسے بندے نہیں پتہ کتنی مٹی پٹنی، کتنی نہیں پٹنی۔ پھر ناظرین نکڑے بچے اتھے ڈبی جان تے ذمہ دار کون ہے؟ پھر آخنے آں کہ انتظامیہ نی غلطی ہے۔ خدارا کوئی خدا نا خوف کرو، اپنے اپنے بچے کنٹرول کرو۔ ہن اے ناظرین تکی سکنے کوئی بندے بڑے نال بچے اتھے نہانے آں کہ اپنے اتھے۔ ناظرین کہ جو پار پیدل جانے آں، تکی سکنے آں کہ اتھا ڈیم وی نہانے پے او، زوم کر دسنا تھوڑا جہا۔ ادھر ہی تکو کتے نہیں نہانے بچے کچھ جوان۔ جس ٹائم ناظرین کوئی حادثہ ہو جانا ہے، پھر آنے ٹر گئے یار محبتاں والے۔ تکو ایک حادثہ ہو گیا جی، مری گیا۔ ہن جانی بجھی کے ناظرین چھوٹے چھوٹے بچے کدے چھال کتھا مارساں، ڈونگا پانی ہوسی ناظرین جس ٹائم، اس ٹائم ناظرین اس کون ذمہ دار ہوسی؟ میں اسے گزارش کرنا، خدارا انہاں بچے کنٹرول کرو، کیا نقصان کرنے پے اتنا بڑا۔ تے باقی ماڑی ویڈیو تکی ہوسی، اگر ماڑے کول کوئی بولے دسنے غلطی ہوئی، میں معذرت کرنا۔ اللہ حافظ، جزاک اللہ خیر۔